مجالس أهل الفقه خير وسيلة بها ينجلي ران الجهول مدى الدهر إذا كنت ذا جهل بحكم محير فسل عنه أهل الذكر إن كنت لا تدري. بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه وموالاه. قال رحمه الله: وصاحب الجبائر يمسح عليها. يتتأجن يسونة أكال يالو سو ما تبك على كلا يزنبلو يابسال مالا እሺ ወደ ሁለተኛው ወደሚቀጥለው ከማለፋችን በፊት ቀደም ተይሙምን የሚያበላሽ ብለን ስናይ ባለፈው ሐለቃችን ማለት ነው ውዱን የሚያበላሹ ነገሮች በሙሉ ተይሙምን ያበላሻሉ ብለናል። ከዛ በኋላ እንደገና ሪዳን አምጥቶታል በኋላ ከእስልምና መመለስን ማለት ነው። እና እሱ እንዴት ይታያል? መጀመሪያውም ላይ ውዱንም ያበላሻል ከእስልምና መመለስ አዓዘና አላህ ከዚህ ይጠብቀንና ማንኛውንም ስራ ያበላሻል። ይሄን ማዕና ለማረጋገጥ ነው ሁለት አያዎችን ጠቅሼ ነበር። ስራ በአጠቃላይ ነው የሚበላሸው በደሊል ቀውሊ ተዓላ ومن يكفر بالإيمان فقد حبط عمله። ኢማንን የካደ ሰው ስራው በአጠቃላይ ተበላሽቷል ነው። እዚህ ቦታ ላይ ብቻ መጠቀስ የለበትም። ሁሉም ቦታ ላይ ሙብጢላት ካለ አንዱ እሱ ነው ማለት ነው። ጀቢራ ማለት ما يشد على العظم المكسور በተሰበረ አጥንት ላይ የሚታሰር ነገር ነው። የተጠረበ እንጨት ሊሆን ይችላል፣ ብረት ሊሆን ይችላል። ከስር መድኃኒት ነገር አድርገው ፋሻ መጠቅለያዎች አሉ። እነዚህ ሁሉ ለሱቅ ይባላል። ፋሻው መጠቅለያው ያ ሁሉ ጀቢራ በሚለው ይጠራል። إن صاحب الجبيرة واللصوق وهي بفتح اللام ما يحتاج إليه لجراحة كخرقة الرافي ويم قراج جرك وقطنة تتنقر ونحوهما يمسح على ذلك بالماء. زابو تالاي بوهاك لا أبس يادر قال ليلا سونتون كاتب بوها لا مالا عند ذات تروم قيت للبث. فقد روى أبو داود عن جابر رضي الله عنه قال: خرجنا في سفر فأصاب رجلا منا حجر فشجه. يونا من قد هدنا وطاننا كنيا ما أكل عند سو دنجاي متاونا فنكتو في رأسه ثم احتلم. كزام يا سو بهلمو جنابا هنا فسأل أصحابه ጓደኞቹን ጠየቃቸው هل تجدون لي رخصة في التيمم ተየሙም ባረግ ይፈቀድልኝ ይመስላችኋል ወይ ብሎ ጠየቃቸው። قالوا لا نجد لك رخصة وأنت تقدر على الماء። ውሃ መጠቀም እየቻልክ ተየሙም ይፈቀድልሃል ማለት አንችልም አሉት። فاغتسل فمات። ታጠበና በመታጠቡ የተነሳ ደሙ እያፈታ በብዛት ፈሰሰ ሞተ። فلما قدمنا على رسول الله صلى الله عليه وسلم أخبر بذلك። ነብዩ ዘንድ ስንመጣ ተነገራቸው ይሄ ነገር። فقال: ألا سألوا إذ لم يعلموا؟ بالاوقوا ጊዜ ምን ነው አልጠየቁም አሉ። ያላወቀ ሰው ፈትዋ መስጠት የለበትም፣ መጠየቅ ነው ያለበት። فإنما شفاء العي السؤال። ያቃተው ሰው መድኃኒቱ መጠየቅ ነው። إنما كان يكفيه أن يتيمم ويعصر أو يعصب جرحه። ሚበቃ የነበረው ተየሙም ማረግና እዚያ ቁስሉ ላይ ደግሞ የሆነ ነገር ማሰር ይበቃው ነበር። ثم يمسح عليه ከዛ ከላይ ማበስ ويغسل سائر جسده. صححه ابن السكن وضعفه البيهقي وفيه الزبير بن خريق قال الدارقطني ليس بالقوي وقال الذهبي إنه صدوق. حديث دكامانو ጠንካራ ነው። አልባኒም ያጠነከሩት ይመስለኛል። ልዩነት አላቸው። ለማንኛውም በሁክም ደረጃ ከዚህ ውጪ ሌላ መፈናፈኛ የለንም። ቁስል ያለበት ሰው
ያንን ከላይ አሽጎ በምንም ያሽገው ውዱ ያደርጋል ወይ መታጠብ ካለበት ይታጠባል ከዛ ያችን ቦታ በውሃ አበስ ማድረግ ብቻ ነው ዙሪያ ያለውን አጥቦ ማለት ነው الباني ضعيف ناله اوكي ضعيف ناله اوكي ماشي ويتيمم ويصلي كذا تيمم يدرجال يسجدال ولا إعادة عليه صلاة مملس يلبتم إن كان وضعها على طهر مجمريا يانن ما الشجاون طهارة أدرجو أسكمتو كونه يتنجس نجر أمتو كلتفه أنا ما أدرج يتشالم ويتيمم لكل فريضة ليان لأنه فرض تيمم ما أدرج قديتا يهون الله اللون خلافنا ينبراتشون أدلة ألفوتك الشالهن ليان لأنه فرض تيمم ما أدرج ألبت يالوت صلاة سيدرس نو ميوجبت يميلون ما سرجا بما تكسنو فأيما رجل أدركته الصلاة فليسلي إذا أدركته الصلاة نو تيمم ما رجل ميوجبت عندنا دقمو وضوء ملاي بي صلاة وضوء ما رج واجب نبر إذا قمتم إلى الصلاة فاغسلوا وجوهكم سلمل بحالا جن يوضوء تنسخ وبقي التيمم على حاله تيمم جن بنبربت كرنو شافعية يملود التيمم بدل منه ثم نسخ ذلك في الوضوء بأنه صلى يوم الفتح 5 صلوات بوضوء واحد وبقي التيمم على ما كان عليه وروى البيهقي رحمه الله وقال إسناده صحيح عن ابن عمر رضي الله عنهما قال يتيمم لكل صلاة وإن لم يحدث يعني حديث موقوف بهنم عبد الله بن عمر تيمم ما رجال لبت يميل أو رتوال هي صحيح نوال بيهقي وهذا موقوف لا تقوم به الحجة وروى البيهقي والدارقطني عن ابن عباس رضي الله عنهما قال من السنة ألا يصلي بالتيمم إلا صلاة واحدة ثم يتيمم للصلاة الأخرى إيه حديث ضعيف بايهون نورو حجة في محل الخلاف والنبر لبت له جنة حديث ده كمان هنا من رواية الحسن بن عمارة وهو ضعيف وفي الباب عن علي وابن عمر حديثان ضعيفان إن ذي ضعيف ويتسباس بوغن من البات قوة لنوراتشو يجلال فالله أعلم وقال المزني انجليه أدسوا مذهب راويناتشو إمام الشافعي قال مصري نبروناتشو ساتشو لمو خلفوا من قالوا وقال المزني وداود يجوز فرائض بتيمم واحد بعد تيمم بزو فرائض مسجد يتشالال كما قال أبو حنيفة وموافقه قال الروياني وهو الاختيار من مرته مهنوال وهو الأشهر من مذهب أحمد خلاف ما نقله عنه ابن المنذر باند تيمم بزو مسجد يتشالال يميلو السوج كاقربوت ما سرجا مهكل عنده الصعيد الطيب وضوء المسلم ولو إلى 10 سنين يا مسلم وضوء ما رجانو بالوال يا حكم الوضوء قال له مالتن يا سيال بلو يهن حسابات تنكاكروتال قياسا على الوضوء تنكاكروتال جمع النوافل بتيمم واحد يتشال كالاچو فرائض من يكلكلال يميل نزاع يا متالو فالله اعلم ويصلي بتيمم واحد ما شاء من النوافل بعد تيمم سنة جن يفلقون هذه سجدال بالوال زي لا خلاف يلم كلهم يتشال سلام بلو ما كرو شيخ جزاك الله خير صاحب الجبيرة علي يتنجون يسقدمان تيمم يسقدمان ولا غسل يسقدمان يتنجون بيسقدم ችግር የለው መስሕና ተየሙም አንድ ላይ መኖር እንደውም ሶስት ነገር ነው እኮ የሚሰበስበው ጀናባ ከሆነ ይታጠባል መላ ሰውነቱ መታጠብ አለበት ያቺ ቦታ ስለተሸፈነች መስሕ ያደርጋል ተየሙም ያደርግላታል محل الوضوء كهونج أو محل الوضوء كالهونج مسح بالشاي بقوال راس لا يال مثال إن بلنا زي أنقت لا يال ويم درت لا يال قسلنا እጅ ላይ ያለ ይለያል ማለት ነው يعني እጅ ላይ ከሆነ ማጠብ ዋጅብ ነበር فلم يمكن فمسحه مسح ደግሞ ውዱን አይተካም ለዛ ተየሙም ያደርጋል
እዚህ ግን ማጠብ ብቻ ነው የወጀበው ማጠብ ስላልተቻለ መስህ አደረገ ይበቃዋል ማለት ነው جزاك الله خير قال المصنف رحمه الله تعالى فصل وكل مائع خرج من السبيلين نجس إلا المنية وغسل جميع الأبوال والأرواث واجب إلا بول الصبي الذي لم يأكل الطعام فإنه يطهر برش الماء عليه ولا يعفى عن شيء من النجاسات إلا اليسير من الدم والقيح وما لا نفس له سائلة إذا وقع في الإناء ومات فيه فإنه لا ينجسه والحيوان كله طاهر إلا الكلب والخنزير وما تولد منهما أو من أحدهما والميتة كلها نجسة إلا السمك والجراد والآدمي ويغسل الإناء من ولوغ الكلب والخنزير 7 مرات إحداهن بالتراب ويغسل من سائر النجاسات مرة تأتي عليه والثلاثة أفضل وإذا تخللت الخمرة بنفسها طهرت وإن خللت بطرح شيء فيها لم تطهر طيب አሁን ስለ ነጃሳ አህካም ነው የሚናገረው قال رحمه الله وكل مائع خرج من السبيلين نجس ማንኛውም ከሁለቱ መንገዶች የወጣ ፈሳሽ ነጃሳ ነው ነጃሳ ማለት በቋንቋ ደረጃ ማዩስተቅዘር የሚጸየፉት ነገር ወይም ቆሻሻ ማለት ነው በሸሪዓ ደረጃ ግን ሙስተቅዘሩን يمنع من صحة الصلاة حيث لا مرخص صلاة መስገድ የሚከለክል ቆሻሻ ነገር ነው እያለ መስገድ የሚያስችል ፍቃድ ከሌለ በስተቀር የሚፈቀድበት ሁኔታ አለ ወይ አዎ በድንጋይ ኢስቲብራ የሚያረግ ሰው አይኑን ነው የሚያስወግደው እንጂ አሰሩን አያስወግድም ለምሳሌ ሽንቱን በድንጋይ እስቲንጃ ሲያረግ ሩጡባው ከላው ላይ ቢነሳም ተሸሩብ ያደረገው ነገር እዛው ይኖራል እና ያ እንግዲህ ተፈቅዷል ማለት ነው مثل الاستنجاء بحجر والمراد بالسبيلين القبل والدبر በመቀመጫና በብልት የወጣ ማንኛውም ነገር ማለት ነው የተለመደ ነገር ሊሆን ይችላል እንደ ሰገራ ወይም አንዳንድ የሚወጣ ሊሆን ይችላል እንደ ወድይና መዝይ ለዚህ ሁሉ እንግዲህ ብዙ አዲላ አለው ነጃሳ ለመሆኑ من ذلك ما رواه البخاري عن أنس بن مالك رضي الله عنه قال كان رسول الله صلى الله عليه وسلم إذا تبرز لحاجته أتيته بماء فيغسل به لا قداي سيوتو شنت بيت سيهدو مالنو ውሃ ይላቸው መጣለው ይታጠባሉ አለ መታጠብ ነጃሳ ስለሆነ ነው ከሚል ነው የተነሱት وفي الصحيحين عن علي رضي الله عنه قال كنت رجلا مذاء مذي مبزاب بن سو ነበርኩኝ فاستحييت أن أسأل رسول الله صلى الله عليه وسلم الله ملكتኛን መጠየቅ አፈርኩኝ አለ አማች ይታፈራልና علي እንግዲህ እሳቸው ልጅ አግብቷል አይደል فأمرت المقداد بن الأسود فسأله مقدادنا عززكتنا طيقاتشو فقال فيه الوضوء وضوء ما درج ينوربتال قالوا እዚህ አልቆመም በሌላ ሪዋያት ሙስሊም ላይ يغسل ذكره ويتوضأ ለቱም ማጠብ አለበት አሉ ማለት ምንድነው ነጃሳ ነውና መታጠብ አለበት ነው وروى البخاري عن ابن مسعود أنه قال أتي النبي صلى الله عليه وسلم الغائط فأمرني أن آتيه ب3 أحجار إلا المنية مني سكر على مني سا طهارة نوسو نجاسة عادل لما يا مسألة هي خلاف مسألة نو مني طهارة نو ملو هو الصواب المنصوص للشافعي رحمه الله ኢማሙ አህመድም ሁለት ሪዋያ አላቸው ጠንካራው ሪዋያ መንይ طهارة ነው የሚል ነው ለطهارነቱ በዋቢነት የጠቀሱት
ما رواه مسلم عن عائشة رضي الله عنها قالت كنت أفرك المني من ثوب رسول الله صلى الله عليه وسلم ثم يذهب يصلي منين كنبي لبس لاي فقفق نبر كذا ሂደው ይሰግዳሉ ያንን ልብስ ለብሰዋል ነጃሳ ቢሆን ኖሮ መፈግፈግ አይበቃም ነበር ሰገዱበት አይደል ሶላትም አብሮ አይፈቀድም ነበር እንደገና من حيث النظر በአቅልም ብንሄድ የሰው ልጅ መነሻ ነው የሰው ልጅ መነሻ ሁለት ነገር ነው አፈርና መንይ የመጀመሪያው ሰው ካፈር ተፈጠረ አፈር طهራ ነው የሁለተኛው ሰው ደግሞ ከመንይ ተፈጠረ መንይም طهራ መሆን አለበት ነው وذهب أبو حنيفة والأوزاعي ومالك إلى القول بنجاسته لكن عند أبي حنيفة يجزي فركه يابسا درك هنا مفقفق يبقى عالل يعني خلاف لفظي هنا مفقفق بكي نو طهران بلو نجاسان بلو چك يلم مالن ግን خلاف لفظي ሳይሆን የሚቀረው ካልተፈገፈገ ነው ሻፊዒያ ባይፈገፈግም طهራ ነውና ችግር የለው استقذارን ነው ልክ ንፍጥ ሰውነቱ ላይ እንደዛ ነው استقذارን ነው የሚፈቀፈቀው እንጂ ነጃሳ አይደለም ነው ሐነፊ ግን ካልተፈቀፈቀ አይሆንም ነው ያን ጊዜ خلاف حقيقي ይሆናል فيما لو لم يفرقه ማለት ነው እነሱ دليل ያደረጉት حديث عائشة أنه صلى الله عليه وسلم كان يغسل المني يميل ነው حديث مسلم ያወራው ነው ያጥቡት ነበር ነው በበውልና በሐይድ ላይ ብንቀይሰውም ያው ما خرج من السبيلين ነውና ነጃሳ መሆን አለበት لانه خرج من مخرج البول قالوا على كل حال ይሄንን ይመስላል ማለት ነው وغسل جميع الأبوال والأرواث واجب ሁሉንም የሽንት አይነትና ሁሉንም የሰገራ አይነት ማጠብ ግዴታ ነው የሚበሉ እንስሳቶችም ቢሆኑ ባይሆኑም ማለት ነው በመዝሐቡ መሰረት እንደዚህ ነው ሁሉንም ማጠብ ዋጅብ ነው የሰው ልጆች አብዋል ነጃሳ መሆኑ ኢጅማዕ ተገኝቶበታል واضح ነው ምንም ጥያቄ የለውም ነሱም አለ እንግዲህ وحديث عبد الله بن عباس يعذبان የሚለው አለ حديث الذي بال في المسجد السم አለ مر بقبرين يعذبان وما يعذبان في قبير ملوم አለ إلا بول الغلام الذي لم يطعم السم ያው ነጃሳው خفيف ነው እንጂ መታጠብ አለበት ነው وفي مسند عبد بن حميد عن ابن عباس رضي الله عنهما قال رسول الله صلى الله عليه وسلم تنزهوا من البول فإن عامة عذاب القبر منه تتنككوا تعالوا فلم يفرق بين بول الكبير والصغير في التنزه مالنا انديت انه تنزه يدرجوا من الاولى نجي خلافه انه من ليو ማለት ነው የኸቢርና የሰጊር የጻን ከሆነ ውሃ ይፈሰስበታል የትልቅ ከሆነ መታጠብ አለበት ነው እንጂ ነጃሳ ነው በሚለው ላይ ልዩነት አልተገኘም ማለት ነው እሺ باقي الحيوانات السا የሰው ልጅ ላይ እንግዲህ ኢጅማዕ ተገኘ አይደል ቀሪዎቹሳ መረጃ ማያስፈልገውም እንጂ አሸድ እኮ ነው ያተላውላ አሸድ ጥያቄም የለም አሸድ ነው ኢጅማዕም አለ ብዙ ጊዜ ደግሞ በውል ብለው ሲጠቀሙ ማያሽመሉ الغائط ነው እኛ ራሳችን ሽንት ቤት ነው ምንለው እንጂ ሌላ ቃል አንጠቀምም አይደል እንግዲህ خفيف ነው የሚባለው እንጂ ነጃሳነቱ ነጃሳ ነው وأما باقي الحيوانات التي لا يؤكل لحمها فنجسة عند كافة العلماء سقاو ما يبلا كون نجاسة كلهم زند وحكى الشاشي عن النخع طهارته قال النووي وما أظنه يصح عنه ولو صح فمردود سقاچو ميبلا ساكو هونو بمذهب درجة نجاسة ناچو النصف أبو حنيفة أبو يوسف عند الزاوي لالو نجاسة ناچو لالو وذهب مالك والثوري
وأحمد وغيرهم إلى أنهما طاهران مأكول اللحم هنا شنتم سقرهم طهران وعلوا النص وحكاه صاحب البيان وجها لأصحابنا شافعيوች ውስጥ ይሄንን እንደ ወጅህ ቆጠሩት አሉ የሚል حكاية متى عن أبي سعيد الأصطخري والروياني وابن خزيمة تقيتوال أئمة الشافعية ማለት ነው طهارة ነው የሚል ይሄ አባባል ከማስረጃ አንፃር ጠንካራው እሱ ነው ስጋቸው የሚበላ እንስሳቶች طهارة ናቸው የሚል لما رواه البخاري معناته ሽንታቸውና ሰገራቸው طهارة ነው የሚል لما رواه البخاري ومسلم رحمهم الله عن أنس بن مالك رضي الله عنه قال قدم ناس من عكل أو عرينة فاجتووا المدينة توسنوا سوج متوا مدينة كدرسوا بحالا أيروا التمتشاتشوا معمماتشوا فأمرهم النبي صلى الله عليه وسلم أن يشربوا من أبوال إبل الصدقة من أبوال إبل الصدقة وألبانها يصدق جملوش نبروا كنسو شنت اندتطنا ወተታቸውንም እንዲጠጡ አዘዟቸው ነው የግመል ሽንት መድኃኒት ነው በሰዓቱ ሰዎች ያንን ተጠቅመው ተፈውሰዋል ዛሬም ድረስ ሰዎች ይጠቀሙታል ይሄ እንግዲህ طهارة ባይሆን ኖሮ እንዴት ሊፈቅዱላቸው ቻሉ ነው የሶብዩ ልጅ ደግሞ ውሃ ማፍሰስ ብቻ ነው لما في صحيح مسلم والبخاري عن أم قيس بنت محصن أنها أتت بابن لها صغير وأنا أسأل لجزا الله ومتاتشنا لم يأكل الطعام إلى رسول الله صلى الله عليه وسلم فأجلسه في حجره فبال على ثوبه فدأى بماء فنضحه وهمت بلو شابكو عفس صبت بتشا ولم يغسله يعني وند مهن اللبت لقوله صلى الله عليه وسلم يغسل من بول الجارية ويرش من بول الغلام ለምንድን ነው የወንዱና የሴቱ የተለየው ለሚለው አንዳችም ሙቅኒዕ የሆነ ዒላ ማምጣት አንችልም ይሄ ነው ተብሎ የሚደረገው ፍልስፍና ሁሉ ብርቱ አይደለም ያው ረሱል ሰለላሁ ዐለይሂ ወሰለም ብለዋል እኛ መቀበል ብቻ ነው ያለብን ማለት ነው ቻችን ጥያቄዎች አሉ ተዘጋጁ ولا يعفى عن شيء من النجاسات إلا اليسير من الدم والقيح ማንኛውም ነጃሳ በይቅርታ አይታለፍም ይነጀሳል ነው ትንሽ ደምና ትንሽ እጅ ብቻ መግል አይነት ነገር ያ ይፈቀዳል ማለት ነው ለምንድነው መከላከል የማይችል ስለሚሆን ነው መከላከል የሚቻል ቢሆንም መሸቃ አለው ስለዚህ አጋጣሚ ሰው ተወሰነ ደም ሊረጭበት ሊነካው ይችላል ስለዚህ ያ ማዕፉ ነው ማለት ነው ምሳሌ መንገድ ላይ ጭቃ ሲኖር በዝናብ ሰዓት እንደ ሀገራችን አይነት ነገር እርጥበቱ ጠሃራም ነጃሳም አቀላቅሎ ነው የሚቀመጠው የት ነው ጠሃራው የት ነው ነጃሳው ያልክ መርጠህ መርገጥ አይቻልም በልብስ ላይ ይረጫል ስለዚህ መሸቃ ስላለበት የቀኑ ልብሱን መቀየርም አይሳካለትም ይከብዳል فيعفى وما لا نفس له سائلة فساش دم يليلو ማንኛውም ነገር عفو ይባላል ማለት ነው نفس له سائلة خبركم وما لا نفس له سائلة نوني الله أكبر يا لا سمن دم هنا منصوب ناتنا ويعفى نوسما وما لا نفس له سائلة نو سائلة نو عرفت يا كيني تيجون والله أعلم وإذا وقع في الإناء
إذا وقع في الإناء ومات فيه فإنه لا ينجسه قال أي ودقو زياو يموت እንደሆነ አይነጅሰውም አሉ ሐዲሱ የመጣው በዝንብ ነው ዝንብ የሆነ ነገር ውስጥ ቢቀላቀልና ቢሞት እንደማይነጀስ ምክንያቱም فليغمسه ብለዋል غمس ሲነክረው ደግሞ መሞት አይቀርም በተለይ ትኩስ ነገር ከሆነ በዚህ ቅያስ ንብ ቢወድቅበት የመሳሰለ ነገር ቢወድቅም ያው ሁክም ይሰጠዋል ማለት ነው كالزنبور والقمل والبراغيث والنحل وما في معناها إلى له دل له ما رواه أبو داود والبخاري عن أبي هريرة رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وآله وسلم قال إذا وقع الذباب في إناء أحدكم فليغمسه عنداتشه كأوست زنبك ودك ينكروا ثم لينزعه كله كالزام يمززونا ثم ليطرحه يطالوا فإن في أحد جناحيه شفاء فإن في أحد جناحيه داء وفي الآخر شفاء كولتكم فوجو عنده لا بشتاء الله لأن يولد موت إلى الناس الله مدهنة فوس الله ميجر من أجل إيه هنا نقولي النبي صلى الله عليه وسلم بذا ساعات وحي باينور نورو بمن ملكو نقولي لابراتوري يقبطيات النوت نجر هذا من دلائل النبوة نويه زاريه ترجع طال عندهم يا أبو داود رواية بميلو وإنه يتقي بجناحه الذي فيه الداء بشيتا باللبتو كنفونو راسون ميكلاكلو يا لسو مكلاكياو ነው ራሱን ለማዳንሲል ያንን ይነክራል አንተ ደግሞ ያንን ማፍረስ መቻል አለብህ ነው وجه الاستدلال أن الغمس قد يؤدي إلى الموت لا سيما إذا كان الطعام أو الشراب حارا فلو كان ينجس لم يأمر به وقيس عليه كل ما لا نفس له والحيوان كله طاهر من يوم انسسا طهرانه اسكال موت درس كموت ينجسال إلا الكلب والخنزير أسامنا وشا بچا سكر وما تولد منهما كما هكلاچو تداقلو يتولد أو من أحدهما وي كان داچو كليلا انسسا غارا يتولدم يانو حكم يزال مالنو طهارة ناتشو يالنو لمندنو لأنها خلقت للمنافع لا أقلقلوت يتفتروا خلق لكم ما في الأرض جميعا ولا يتم ذلك إلا بالطهارة طهارة بايهونو مقلقل يا داقت نبر ويستثنى ما جاء الدليل على نجاسته كالكلب والخنزير وفروع أحدهما دليل متوال النالو يا كلبو نجاسة مهونو قلت نو يمتالو دفيت يا خنزير نجاسة نتوب من دنو يتقنيو أو لحم خنزير فإنه رجس بلوال لنا እርሱ ነጃሳ ነው ይላል لحم ከሆነ ከሞተ በኋላ ነው ከሞተ በኋላ ደግሞ ማንኛውም ይነጀሳል ተብሏል ስለዚህ በዚህ አያ استدلال ማድረግ ትንሽ አስቸጋሪ ይሆናል صريح አይደለም ማለት ነው لانه لحم غيره لو مات غير المأكول هنا بموت تلقائيا ينجسال ቆዳው ራሱ ካልተደበቀ ይሆነ ማለት اذا دبغ الاناء الإهاب فقد طهر እንደምንለው ስለዚህ ይመጣል እሱ አብሽር መካሽ እናረጋለን እሱን አዘግይተነዋል አሁን ስለ ኺንዚር ነው እያወራን ያለ ነው ይነጀሳል ነው እንግዲህ ያው ሰዓታችን እያለቀ ስለሆነ እዚህ ላይ እናቆምና ቀጣይ ፕሮግራም ላይ ደርሳችን ይቀጥላል وصلى الله وسلم وبارك على نبينا محمد وعلى آله وصحبه مجالس أهل الفقه خير وسيلة بها ينجلي ران الجهول مدى الدهر إذا كنت ذا جهل بحكم محير فسل عنه أهل الذكر إن كنت لا تدري